الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صل على سيدنا محمد وعلى آل سيدنا. ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. دیشب شه هر دو سرا تشریف برده بر سما، در ذوق وصل کبریا بلغ العلا بکماله. حق را بچشم نازنی دیدا شه دنیا دی، از عرش تا هفتم زمین کشف الدجا بجماله. او شد ز نور حق عیاں پیدا ز نورش او جهان، خلقش نکوتر از بیاں حسنت جمیع خصاله. شیدائے علوی او بجا قربانیو جانو جهان، از صدق دل اے مومنا صلو علیہ وآلہ. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. معزز مشائخ عظام و علماء کرام، برادران اسلام، منهنجا پيارا دوستو، عزيزو، ڀائرو، السلام عليڪم ورحمة الله. اوهان پياري جماعت جي آڏو موضوع جي سلسلي ۾ قرآن مجيد جي هڪ آيت سڳوري مون تلاوت ڪئي آهي. اڄ جيڪا هي رات هلي پئي، اها هن سال جي رجب شريف مهيني جي پهرين رات. انهي مناسبت سان اوهان پياري جماعت جي آڏو مون آيت سڳوري تلاوت ڪئي آهي. اڄوڪي جلسي جو عنوان به اهو ئي آهي، عظمت مصطفيٰ ڪانفرنس صلي الله عليه وسلم. نبي ڪريم صلي الله عليه واٰله واصحابه وبارڪ وسلم جي عظمت ۽ عزت ۽ شان اسين ڪير ٿيندا آهيون جو بيان ڪري سگهون، جنهن جي عظمت الله پاڪ پاڻ بيان فرمائي، جنهن جي عظمت جي لاء رب ڪريم جي ذات بابرڪات پنهنجو پاڪ ڪلام نازل فرمايو، جنهن محبوب ڪريم عليه الصلوة والسلام جي عظمت جي لاء 1,24,000 ڪم و بيش انبياء عليهم الصلوة والسلام رب ڪريم روانا فرمايا ۽ هر نبي هر رسول پنهنجي پنهنجي دور ۾ الله جي وحدانيت سان گڏ رسول الله جي عظمت بيان فرمائي. سبحان الله. عزيزو، دوستو، اسين ناچيز، ڪم علم، بي عمل حضور پر نور صلي الله عليه وسلم جي عظمت ڪهڙي بيان ڪنداسون، پر پنهنجي عقيدت جي اظهار جي لاء سڀ ڪو ڪوشش اها ئي ڪندو آ ته مان به غلامن ۾ پنهنجو نالو لکرايان. سبحان الله. يوسف عليٰ نبينا عليه السلام مصر جي بازار ۾ وڪاڻو پئي. سون ۽ چاندي ۽ هيرن جا انبار هئا، جيڪي واپاري کڻي حضرت يوسف عليه السلام کي خريد ڪرڻ آيا هئا. پر انهن سان گڏ هڪڙي پوڙهي عورت سٽ جا ٻه ٽي ڍيرا کڻي اها به انهن ۾ اچي بيٺي هئي. ماڻهن ان کي چيو ته هن پاسي سون آ، تنهنجو سٽ ڇا ڪندو؟ يوسف انهن کي ملندو جنهن وٽ گهڻو سامان، گهڻا پئسا، قيمتي سامان هوندو. بي بي صاحبه اها ڪراڙي عورت چوڻ لڳي ته مون کي خبر آ ته يوسف مون کي برابر ڪونه ملندو، ڇو ته منڊي ۾ وڏا وڏا واپاري آيا آهن، پر مان سمجهان ٿي ته قيامت جي ڏهاڙي الله تعاليٰ جڏهن يوسف جي خريدارن کي سڏ ڪندو ته منهنجو به ان ۾ نالو هوندو. مان صرف ان غلامن ۾. ۽ خريدارن ۾ نالو لکرائڻ آئي آهيان. منهنجا ادا! توهان غور ڪندؤ، عظمت مصطفيٰ آدم عليه السلام بيان ڪئي. عظمت مصطفيٰ کي حضرت شيث عليه السلام بيان ڪيو. عظمت مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي نوح عليه السلام بيان ڪيو. عظمت مصطفيٰ عليه السلام کي ابراهيم خليل الله بيان ڪيو. عظمت مصطفيٰ کي حضرت اسماعيل ذبيح الله بيان ڪيو. حضرت داؤد عليه السلام، سليمان عليه السلام، حضرت عيسيٰ عليه الصلوة والسلام تائين 1,24,000 خدا جا نبي منهنجي محبوب جي عظمت بيان ڪندا ويا، پر خود خدا پاڪ جل جلاله ومن والو پنهنجي حبيب جي عظمت پاڻ بيان فرمائي. اوهان کي خبر آ ته منهنجو پيارو حبيب مڪي جي سرزمين تي جڏهن ظهور فرمائن ٿا ته هر هڪ جي نظر ائين پئي ڏٺو ته هي يتيم ڇوڪرو آ. جنهن جو والد به وفات ڪري ويو آهي، جنهن جي ماء به گذاري وئي آ، ظاهري طرح هن جو ڪو سهارو ڪونهي. منهنجا ابدا، پر الله پاڪ جل جلاله و من واله اهو جيڪو يتيم مڪي جي گلن ۾ گهمڻ وارو، جنهن کي سڀن يتيم پئي سمجهو، ازل ۾ الله تعاليٰ هن جي مقدر ۾ لکي ڇڏيو هو، ورفعنا لڪ ذڪرڪ. اي منهنجا حبيب، تنهنجو ذڪر اسان بلند ڪري ڇڏيو آهي. مون کي ٻڌاء ته جنهن جي عظمت، جنهن جي عزت، جنهن جو مقام ۽ مرتبو الله تبارڪ و تعاليٰ ازل ۾ پنهنجي قديم ڪلام ۾ لکي ڇڏيو هو، ان حبيب ڪريم عليه الصلوة والسلام جي عظمت ڪير بيان ڪري سگهي؟ پر منهنجا ادا گولاڙچي جي نوجوانن، گولاڙچي جي جماعت اهل سنت ۽ درد رکڻ وارن دوستن چاهيو ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جي عظمت مبارڪ واري باغ مان ٻه ٽي گل چونڊي پنهنجي دماغ ۽ نڪ کي اها خوشبو سگهايون ته جيئن اسان جو ايمان تازو ٿي وڃي. هي ايڏو عظيم الشان پروگرام، بهترين پنڊال، اعليٰ درجي جي ڊيڪوريشن ۽ بهترين انتظام صرف رسول الله جي عظمت جي واسطي ڪيو ويو آ. مان دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي هنن جي جذبي کي سلامت رکي. محبوب جي عظمت هنن بيان ڪانه ڪرائي آ، بلند ڪانه ڪرائي آ، پر هنن پنهنجي عزت کي وڌايو آ. اوهان رسول الله جي شان جي لاء هي جلسو ڪوٺايو آ، انشاء الله توهان جو خدا شان بلند فرمائي ڇڏيو. اوهان جو ڀاڳ کليو جو الله تبارڪ و تعاليٰ يوسف جي خريدارن وانگر ان مائي سڳوري جو نالو جيئن يوسف جي خريدارن ۾ لکايو، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات اوهان جو به نالو مصطفيٰ جي غلامن ۾ لکي ڇڏيو. الله اڪبر. يا رسول الله. دوستو! حضور اڪرم عليه الصلوة والسلام جو لامڪان تي سير ڪرڻ. ان کان وڌيڪ ٻي ڪا به عظمت نٿي ٿي سگهي. الله پاڪ جل جلاله امن والو پنهنجي پياري محبوب ڪريم عليه الصلوة والسلام کي جاڳندي بيداري جي حالت ۾ پاڪ جسم سان لامڪان تي گهرائي پنهنجو ديدار ڪرايو. ۽ خدا جي پياري حبيب صلي الله عليه وسلم خود فرمايو رأيت ربي عز وجل بعين الراس اي ٻڌڻ وارؤ! مون الله پاڪ جل جلاله امن والو کي پنهنجي هن مٿي وارين اکن سان ڏٺو. پر اها جيڪا معراج واري گهڙي هئي، سا الله پاڪ پنهنجي حبيب ڪريم عليه الصلوة والسلام کي ته ايترو عرصو مٿي رهايو، الله پاڪ پنهنجي حبيب کي پنهنجي ديدار سان مشرف ڪيو، جو ڪتابن لکيو آهي ته دنيا جي حساب سان 18 ورهين جو حصو گذري ويو. يعني 18 ورهين جيترو ٽائيم محبوب ڪريم کي مٿي لڳو ۽ هيٺ زمين تي دنيا تان پاڻ ويا وري موٽيا ٽائيم ڪيترو لڳو؟ زنجير ڀي هلتي رهي اور بستر ڀي رها گرم ايڪ هي دم ۾ سر عرش گئي آء محمد صلي الله عليه وسلم. خدا جي حبيب پنهنجي دروازي کي کوليو آ، دروازو کليو ڪڙو لڏيو پي، حبيبن ڪريمن وضو فرمايو وضو جو پاڻي هليو پي، گرمي جي يا سردي هي بستري تي آرامي ها، جسم پاڪ جي گرمي جو اثر بستري تي هو، مٿي 18 ورهيه گذري ويا، خدا جو حبيب واپس آيو، اهو ڪڙو به لڏيو پي، وضوء جو پاڻي به هليو پي ته بسترو به گرم لڳو پيو هو. مون کي ٻڌاء ان کان وڌيڪ ٻي ڪهڙي عظمت هجي؟ الله تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي حبيب ڪريم عليه الصلوة والسلام جي عظمت جو بيان ان آيت سڳوري ۾ ڪيو آهي. معراج شريف جو مختصر عرض مان توهان جي خدمت ۾ ڪندس ۽ جيڪا آيت مون تلاوت ڪئي آهي ان جو ترجمو ٻڌائيندس. بلند آواز سان محبت سان هڪڙو دفعو سارا درود شريف پڙهندا اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو سبحان الذي يسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سبحان ان جي معنيٰ آهي الله پاڪ جي پاڪائي آ، الله تبارڪ و تعاليٰ پاڪ آ. سبحان الذي اسرا پاڪ آ ذات الله تبارڪ و تعاليٰ جي جنهن سير ڪرايو بعبده پنهنجي خاص ٻانهي کي ليلا رات جي تمام ٿورڙي حصي ۾ من المسجد الحرام عزت ۽ حرمت واري پاڪ جڳهه مسجد کان يعني بيت الله شريف واري مسجد پاڪ کان الي المسجد الاقصي ان مسجد پاڪ تائين جيڪا تمام ڏورانهين دور واري مسجد آ جنهن جو نالو آهي مسجد اقصي. اقصيٰ جي معنيٰ آهي انتهائي ڏورانهين، تمام پري واري. هن جڳهه تي ظاهري تفسيرن ائين ئي لکيو آهي. ان مان مراد بيت المقدس واري مسجد آهي. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، پاڪ آ رب جي ذات، جنهن سير ڪرايو ڪعبة الله واري مسجد شريف کان وٺي بيت المقدس واري مسجد شريف تائين، ڪنهن کي؟ خاص پنهنجي ٻانهي کي. پر رات جي تمام ٿورڙي حصي ۾. من المسجد الحرام، الي المسجد الاقصيٰ الذي بارڪنا حوله لنريه اها مسجد اقصيٰ جنهن جي چوڌاري اسان برڪتون رکيون آهن، ڇا جي لاء اسان پنهنجي ٻانهي کي سير ڪرايو؟ لنريه من آياتنا ان جي لاء ته اسان پنهنجي خاص ٻانهي کي پنهنجي قدرت جون خاص نشانيون ڏيکاريون، انه هو السميع البصير بيشڪ اها ذات بابرڪات يعني الله تعاليٰ جي ذات بابرڪات سميع به آ ته بصير به آ يا وري تفسيرن هيء به معنيٰ ڪئي آ انه هو السميع البصير سير ڪرڻ وارو ۽ ان پاڪ نشان کي ڏسڻ وارو حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم الله جو ڪلام ٻڌندڙ به آ ته الله پاڪ جي قدرت جي نشان کي ڏسندڙ به آهي. اهو آهي مختصر ترجمو تلاوت ڪيل آيت جو، جيڪا سڳوري آيت مون توهان جي آڏو تلاوت ڪئي آ. سورة بني اسرائيل جي ابتدا واري آيت آ، پندرهين سيپاري جي شروعات آ، رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي پياري محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات کي معراج تي گهرايو، هاڻي معراج ڇاهي؟ معراج ڪيئن ٿيو؟ اهو تمام لنبو تفصيل آ، پر مان اڄ توهان جي خدمت ۾ اڄوڪي محفل ۾ صرف اهو ٿو ٻڌايان ته معراج الله تعاليٰ پنهنجي حبيب کي ڇو ڪرايو؟ سبحان الله. هڪڙو دفعو محبت سان درود شريف پڙهو ته مان ان باري ۾ توهان جي خدمت ۾ ڪجهه عرض ڪيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. دوستو عزيزو ٿورڙو توجه ڪيو توهان کي ڳالهه سمجهه ۾ اچي ويندي. الله پاڪ جڏهن پنهنجي محبوب ڪريم کي حڪم فرمايو ته تون نبوت جو اعلان ڪر، الله جي حبيب چاليهن سالن جي عمر مبارڪ ۾ مڪي پاڪ ۾ چاليهن سالن گذرڻ کان پوء نبوت جو اعلان فرمايو ۽ سڄي جهان کي خبر آ. پر هتي هڪڙو مغالطو آ، جيڪي عام طرح سان ملا مولوي چوندا آهن، پر اسان جي ڪاليجن ۾ اسڪولن ۾ نوجوانن کي جيڪي دينيات جا ڪتاب پڙهايا وڃن ٿا، انهن ۾ به لکيو ويو آهي ته رسول الله صلي الله عليه وسلم کي چاليهن سالن کان بعد نبوت ملي. حالانڪ اها ڳالهه غلط آ. الله تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات پنهنجي پياري محبوب ڪريم جي ذات بابرڪات کي چاليهن سالن کان بعد ۾ نبوت جي اعلان ڪرڻ جو حڪم فرمايو پر حقيقت ۾ خدا تعاليٰ جو پيارو حبيب ڪريم عليه الصلوة والسلام ان وقت ۾ به الله جو نبي هيو جنهن وقت ۾ ڪا شيء دنيا تي ڪانه هئي. خود ان باري ۾ رسول الله صلي الله عليه وسلم کان سوال ڪيو ويو آهي، متيٰ وجبت لک النبوة اي الله جا پيارا حبيب اوهان کي نبوت ڪڏهن ملي؟ الله تعاليٰ جي ذات بابرڪات توهان کي نبي ڪڏهن بڻايو؟ خدا جو محبوب ڪريم عليه السلام فرمائن ٿا، ڪنت نبيا وابي آدم لم الجدل بين الماء والطين او سوال ڪرڻ وارا الله تعالي جي ذات بابرڪات جڏهن ملائڪن کي فرمايو هو اني جاعل في الارض خليفه مان پنهنجو آدم خليفو زمين تي موڪلڻ چاهيان ٿو ملائڪن چيو يا الله خون ڪندو فساد ڪندو رت وهائيندو رب پاڪ فرمايو اني اعلم ما لا تعلمون آدم جي پيدا ڪرڻ ۾ جيڪا مان الله پاڪ حڪمت رکي آ اها مان ڄاڻان ٿو توهان کي خبر ناهي. رب ڪريم جي ذات بابرڪات حضرت آدم عليٰ نبينا عليه السلام کي بهرحال پيدا فرمايو. خدا جو حبيب ڪريم عليه السلام فرمائن ٿا. آدم عليه السلام جي ملائڪن مٽي ڳوٿي پي، اڃا هن ۾ روح ڪونه ڦوڪيو آ، آدم جو بوتو ڪونه ٺهيو آ. الله جو حبيب فرمائي ٿو، آدم اڃا گاري گپ ۾ پاڻي مٽي ۾ آ، مان محمد اڳي ئي نبي هيس. محبوب پاڪ عليه السلام آدم کان به ڏاڍي چئو ٿڪجي پيا آهيو ته ڇڏيانو. الاء يار توهان جو ٽائيم گهڻو ٿي ويو آهي. سائين قبلا مولانا عبدالتواب صاحب اشرفي اوهان کي الحمدلله سٺو محظوظ ڪيو اسان جي به دل چاهيو پئي پر اوهان جو شوق آ فقير کي ٻڌڻ جو ته هاڻي ڀلا مون سان ڳالهائيندا هلو ڳالهائيندؤ ته ڪم ٺهندو جي نه ته پوء مان به چوندو ته آخر دعوانا الحمدلله رب العالمين. الله پاڪ پنهنجي محبوب ڪريم کي نبوت ان وقت کان عطا فرمائي جنهن وقت ۾ دنيا ۾ ڪا شيء ڪانه هئي. اسان جي سنڌ جو ڪامل ولي الله حضرت خواجه محمد زمان سلطان الاولياء رحمة الله عليه فرمائن ٿا، سيد صاحب خلق يو جڏهن جا انما خلق الله آدم علي صورته حسن حد نقاء المرء مع من احب لوڪان ڳالهه لڪاء هاڻي ڪجون ڪلفت يا هما هٿ حبيب جي. الله جي وليء محبوب ڪريم عليه الصلوة والسلام جي گويا ان حديث پاڪ جو ترجمو ڪيو آ جنهن ۾ مصطفيٰ فرمائن ٿا ڪنت نبيا وابي آدم لمنجدل بين الماء والطين بابو آدم ملائڪن اڃا پاڻي مٽي ۾ ڳوهيو پئي ته مان محمد اڳ ئي نبي هيس. جيڪي نه ملا چون ٿا ته نبي ڪريم کي چاليهن سالن کان پوء نبوت ملي سي ڪوڙا هن. چئو. ڏاڍي چئو. ياري رکي ٿي ڇا ڪوڙن سان؟ الله پناهه ڏيندو. اڙي ڏور تنهيء کان لڏ جي ناهي مهڙ ملير ڏي. پکا تن پاپن کان پري پرانهان اڏ. هاڻي ڇانگ تنهيء جي ڇڏ جيڪي ڌنارئون ڌار چرن. درود شريف درود شريف بلند آواز. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الحمدلله توهان جو مجموعو تمام گهڻو آ نظر کٽي ٿي وڃي پر توهان جو مجموعو تمام وڏو آ پر درود سڀئي ڪونه ٿا پڙهو سڀئي محبت سان بلند آواز سان درود پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه او منهنجا پيارا دوست عزيز الله تعالي جي ذات بابرڪات پنهنجي حبيب ڪريم جي ذات کي سڀن کان اڳ ۾ پيدا ڪيو. پر مان توهان کي ٻڌايان سڀاڻي توهان کي چوندا ته بابا بيت پڙهيئين، شعر پڙهيئين، ڀٽائيء جو پڙهيئين بيت، خواجه صاحب جو بيت پڙهيئين، قرآن ۾ ته ڳالهه آهي ڪانه ڪا، نبي ڪريم ڪيئن سڀن کان اڳ ۾ آ مان توکي الله جو قرآن ٻڌايان. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو، قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين. اي منهنجا پيارا نبي! تون ماڻهن کي چئي ٻڌاء ته منهنجي نماز و نسڪي منهنجي قرباني، و محياي ۽ منهنجو زنده رهڻ، و مماتي ۽ منهنجو وفات ڪرڻ، لله رب العالمين سڀ الله پاڪ جي لاء آ، لا شريڪ له، وبذلک امرت وانا اول المسلمين مان محمد ڪريم جي ذات بابرڪات کي الله تعالي جي ذات بابرڪات ان ڳالهه جو حڪم ڪيو آهي ته مان اعلان ڪيان انا اول المسلمين ساري ڪائنات ۾ سڀني کان اول اول الله جي ذات کي مڃڻ وارو مسلمان مان. سڀن کان اول آ. اڙي پوء جيڪو سڀن کان اول آ اهو محبوب ڪريم عليه الصلوة والسلام ته نبي شروع کان وٺي آ نه سائين. پوء ان جي لاء ائين جيڪو چئي ته نبي ڪريم کي چاليهن سالن کان پوء نبوت ملي. سو جاهل چئبو يا نه؟ ڀلي پاڻ کي شيخ الحديث سڏائي، ڀلي پاڻ کي علامو سڏائي، ڀلي مدرسا پڙهائي، پر مان ٿو چوان اهو جاهل آ. اهو جاهل آ، جنهن کي پنهنجي نبيء جي عظمت جي خبر ڪانهي ڪا، اهو جاهل آ. او منهنجا پيارا دوست عزيز، حقيقت اها اٿ، جن مصطفيٰ جي عظمت کي سڃاتو، عالم اهي هن. محبوب ڪريم جي عظمت کي جيڪي نٿا سڃاڻن، اهي جاهل هن. رسول الله صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي عظمت جو مقام اهو آ، جو منهنجي محبوب پاڪ جي اها حديث پاڪ جيڪا مون توکي ٻڌائي، پاڻ فرمائن ٿا، ڪنت نبيا وآدم بين الماء والطين، آدم پاڻي مٽي ۾ هو ته ان وقت ۾ مان محمد نبي هوس، منهنجو جلسو هو لاڙڪاڻي جي طرف، اتي مون کي هڪڙي چٺي لکيائون، ان ۾ اهو لکيائون ته سائين ان حديث جو مطلب اهو آ ته ڪنت نبيا مڪتوبا عند الله وآدم بين الماء والطين. معنيٰ مان الله وٽ لکيل هوس تقدير ۾، ڇو ته تقدير ان کان به اڳ ۾ آ جو آدم ٺهيو ئي ڪونه هو، اڃا آدم پاڻي ۾ آ، مٽي ۾ آ، آدم جو بوتو ئي ڪونهي، تقدير اڳ ئي هئي، الله تعاليٰ آدم اڃا ٺاهيو ئي ڪونه هو، پر تقدير ۾ اڳ ئي لکيو پيو هو ته مان محمد نبي ٿيندس. چيس ان جو مطلب اهو آ نبي سائين کي نبوت ڪانه مليل هئي، نبي سائين نبوت جي منصب سان سرفراز ڪونه ها، نبي ڪريم جي ذات بابرڪات کي اها عزت نبوت واري ملي پوء آ، باقي تقدير ۾ اڳي لکيل هو، انهي مان ڪٿي ثابت آ ته نبي سائين اڳي هو. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه؟ زال ۽ مڙس ٺهندا ها ڪونه. پوء ٿيندو آ گهر ۾ جهيڙو ابا ها نه سائين؟ ڀلا کلو ٿا دل سان دعا ته ڪانه ٿي لڳيو. فقير جو ڪو مائيء جو مڙس هو، نيڪ هو، صالح هو، درويش هو، پر سائين چوندا هئا ته گهر جو پير چلهه جو توهان ڇا چوندا هئو؟ مارنگ چوندا هئو نه ابا؟ مائي پنهنجي مڙس کي مڃي ئي نه پئي. ٻيا هن جا هٿ چمن سائين سائين ڪن، مائي مڃيس ئي ڪانه. دل ۾ ان فقير سوچيو ته هن کي اڏري ڏيکاريان، ڪرامت ڪا ڏيکاريانس، من مڃي. مائي گهر ۾ ٻهارو پئي ڪڍيو، هي ٻاهر نڪري پنهنجي ڪرامت جي زور تي پري کان مٿان گهر جي اڏاڻو وٺي. مائيء جو ڏٺو ته ڪو شخص آ، ڪو درويش آ، اڏاڻو پيو وڃي. حيرت ۾ پئجي ته سبحان الله! هي به ڪو الله جو ٻانهو آ، جو اڏري پيو. بهرحال هي ڦري گري چڪر ڏئي وري واپس اچي اوطاق مان ٿي مدرسي مان سڌو مائي وٽ. زال اٿي چيس تون به درويش ٿو سڏائين، پير ٿو سڏائين، فقير ٿو سڏائين. اڄ هڪڙو مون الله وارو ڏٺو آ، جيڪو پنهنجي گهر جي مٿان اڏاڻو پيو ويو. تون ڪو ڪڏهن اڏري به ڏيکاريو آ؟ مائي کي ته خبر ئي ڪانهي ته ڪو اهو مون وارو مڙس آ. فقير چيس ڀلا ڏٺو هئي؟ چي ها. چي نه نه ڀلي هوندينء. چي نه نه. چي متان اجايو خيال هجئي ماڻهو وري ڪيئن اڏرندو آ. چي نه مون کي هيڏو قسم آ مون پاڻ ڏٺو. جو هن مائي کي پڪ ڪرائين ته برابر مائيء ڏٺو آ. ته من چيس ڀلا سڃاتي ڪير هو؟ چيائين، نه سڃاتم ڪونهڙا ڪير هو؟ چيو، آئون ته هوس، مون توکي اڏري پئي ڏيکاريو. ته مائي ته چئي، تون هين؟ چيو، هائو. چي، هو اي، حق تي پاسيرو پاسيرو پيو وي. سمجهه ۾ ڳالهه آئي ناهي ڪانه آئي؟ آئون به توهان ته ڪو ته رولو آهي، اهو پاسيرو پاسيرو ڏڪندو ڏڪندو پيو ويون، تون هين، ڪو ٻيو هجي ها ته سڌو پيو وڃي ها. اوهان سمجهه ۾ ڳالهه آئي نه سهي؟ مطلب ڇا ته ٺاهه ناهي. چئو چئو مطلب ڇا ته؟ ڏاڍي چئو مطلب ڇا ته؟ ٺاهه ناهي. الله تعاليٰ جي ذات بابرڪات جي حبيب فرمايو، ڪنت نبيا، مان محمد ڪريم ان وقت ۾ به نبي هيس، پر اهو نڀاڳو ملو ٿو چوي، ڪنت نبيا مڪتوبا عند الله، مان الله وٽ لکيل هوس، او نڀاڳا اهو ڪٿان آندي ته ڪنت مڪتوبا عند الله، نبي سائين ته ڪونه چيو آ ته ڪو مان لکيل هوس، نبي سائين فرمائن ٿا لکت جي ڳالهه ڪانهي مان محمد خود نبي هيس. پنهنجي طرف کان لفظ وڌائڻ، هو مائي وانگر ته پاسيرو پاسيرو ٿو وڃي. ٺاهه جو ناهي، نعوذ بالله، عظمت مصطفيٰ سان ٺاهه ناهي، تنهنجي ڪري ڪو نه ڪو عيب ٿا ڪڍن. مون هن کي جواب ڏنو ته جيڪڏهن نبي پاڪ عليه السلام نبي نه هئا، بقول تنهنجي نعوذ بالله، ۽ رڳو لکيل ها، باقي نبي پوء ٿيا ته اها فضيلت ڪانهي ڪا. ڇو ته تنهنجي لاء به لکيل هو ته اهو ملو ٿيندو ۽ پنندو. ابا آهي يا ناهي؟ ڳالهايو يار. ٿيلهو هٿ ۾ در در پنندا وتن چندا ڏيو. آهي يا نه؟ جٿي هن مدرسو آ، مسجد ٿا ٺهرايون، چندو ڏيو. هوڏانهن وري ڇا چوندا؟ غير الله وٽ نه وڃو. اڙي هي غير الله دڪاندار ناهن، سيٺيا ناهن، اهي دڪاندار به غير الله آهن، ان کان ڇو ٿا وٺو پيا؟ وٺو الله کان، پاڻي الله توهان کي چندو ڏيندو. ابا ڪنهن اسان جي پير کي، فقير کي، ڪنهن درويش کي چندو ڪندي ڏٺو اٿو؟ ڳالهايو ابا. خدا پاڪ هن جهان ۾ ئي پناهي ڇڏيا. اسان جي پاسي هڪڙو مولوي هڪڙي واڻيي جي دڪان تي چڙهي ويو. خبر هن کي ڪانه هئي ته ڪو مسلمان آ يا هندو آ. هن کي چيسين اسان جو ديني مدرسو آ، چندو ڏي. هن کي خبر ئي ڪانه ته ڪو واڻيو آ. واڻيي چيو سائين مان واڻيو آهيان، هندو آهيان. چيائين تون هندو آن ڏوڪڙ ته هندو ڪونهن. ڏوڪڙ مڙئي کپن. ڪير به ڏي. او منهنجا ادا، او منهنجا پيارا ڀاء، حقيقت آ ته هن کي خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات نبي ڪريم سان حسد ڏنو آ. مون هن کي چيو ته ادا تنهنجي لاء به ته لکيل آ نه، تون مولوي ٿيندي، مدرسو هلائيندي، نڀاڳو ٿيندي، گلا ڪندي يا ڪهڙو به ٿيندي، وڏو ٿيندي پٽ پادا هڻندئي، تنهنجي لاء تقدير ۾ اڳ ئي لکيو پيو آ. پوء جيڪڏهن تنهنجي لاء به لکيو پيو آ، ايري غيري نٿو خيرت جي لاء به لکيو پيو آ. چور جاء لاء به لکيو پيو آهي ته چور ٿيندو، حافظ جي لاء به لکيو پيو آهي ته حافظ ٿيندو، وزير اعظم جي لاء به لکيو پيو آهي ته وزير اعظم ٿيندو، گورنر جي لاء به لکيو پيو آهي ته گورنر ٿيندو، نبي ڪريم جي لاء به لکيو پيو هو ته نبي ٿيندو، پوء عظمت ته ڪانه ٿي، اها ڳالهه غلط آهي، ٻين جي لاء لکيو پيو هو، محمد ڪريم حقيقت ۾ نبي هو. الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي حبيب ڪريم کي حقيقي نبوت سان سرفراز فرمايو هو. لکيو پيو اها ڪهڙي عظمت آ. لکيل ته سڀ ڪنهن جي لاء به پيو آ. ابا چور جي لاء به لکيو پيو آ نه ته چور ٿيندو. ابا تقدير ۾ سڀ ڪنهن جي لاء آهي يا ناهي؟ سڀ ڪنهن جي لاء آهي. تقدير ۾ جو ڪجهه ٿيڻو آ سو لکيو پيو آ. جڏهن سڀ ڪجهه لکيو پيو آ پوء نبي پاڪ جي لاء به انهي حساب سان لکيو پيو ته عظمت ته ڪانهي ڪا. مڃڻو پوندي ته الله پاڪ جل جلاله ومن والاه ان وقت ۾ جڏهن ڪا شيء ڪانه هئي مصطفيٰ جي ذات بابرڪات کي الله پاڪ جل جلاله ومن والاه نبوت جو تاج پارائي ڇڏيو. عرض پئي مان ڪيو ته محبوب پاڪ جڏهن مڪي ۾ نبوت جو اعلان ڪيو ڇا چيو ابا؟ اعلان. سڀئي جو ڇا؟ اعلان. ڏاڍي جو ڇا ڪيو؟ اعلان. نعوذ بالله وچ تي ڳالهه اچي وئي آ ٻڌايان توکي هنن جا افعال. ڇو ٿو ٻڌايان؟ حقيقت ۾ دل ته چوندي آهي رڳو محبوب جو شان ئي شان بيان ڪجي. دل ٺارجي، انهي خبيثن جو نالو ئي نه کڻجي. پر توکي ٻڌايان ٿو ته متان تون سمجهين، ذياب في ثياب، اهي اٿي بگهڙ پر ڪپڙا پايو ويٺا ٿي، متان هنن جي ڏاڙهيء تي ڀلجين، متان هنن جي ظاهري صورت تي ڀلجين، متان هنن جي مدرسن تي ڀلجين، متان ڊگهين ڊگهين آيتن پتي ڀلجين ته موحد هن، قرآن پڙهن ٿا، هي وڏا بي ايمان هن، هي محبوب ڪريم جي ذات بابرڪات جي گلا ڪندا هن. هاڻي تازي مون کي ڳالهه توهان کي ٻڌايان، هنن جي مولوي هڪڙي ائين به چيو آ نعوذ بالله من ذالڪ، اهو ڪتاب مون وٽ پيو آ، نعوذ بالله ثم نعوذ بالله. اوهان ٻڌو هوندو هڪڙو مولوي آ خالد سومرو. ٻڌو اٿو الائي ڪونه؟ لاڙڪاڻي وارو توهان جي ملڪ ۾ به ڪڏهن ڪڏهن ايندو آهي. ان جو پيء آهي جنهن جو نالو آهي مولوي علي محمد. نالو وري پٺيون لکندو آهي حقاني. حقاني. مان وري نالو لکيو اٿمانس حقائي. نون جو نقطو کائي رڳو حمزو ڏئي ڇڏيوس. ان حقائيء لکيو آهي پنهنجي ڪتاب ۾ ڪتاب جو نالو آهي آئين اعتقاد. سنڌي زبان ۾ ڪتاب آ مان توهان کي ڏيکارڻ لاء تيار آهان. ان ۾ لکي ٿو ته نبي ڪريم کي جيسيتائين وحي نازل نه ٿيو هو، نبي ڪريم تي جيسيتائين الله قرآن نه موڪليو هو، تيسيتائين نبي کي ايمان جو پتو ئي ڪونه هو. سمجهو ٿا الائي نه؟ نبي کي ايمان جو پتو ئي ڪونه هو. حاجي غلام نبي مهيسر توهان ٻڌو آ الائي نه؟ وڏو عاشق آ، وڏو شاعر آ، هن جون نعتون مشهور آهن. ان مون سان پاڻ ڳالهه ڪئي. چئي مون شعر ٺاهيو ته يا رسول الله صلي الله عليه وسلم تنهنجي صدقي جهان منهنجي عزت ٿو ڪري جو مان تنهنجي تعريف ٿو ڪيان، ماڻهو مون کي پنهنجي هٿن تي کنيو ٿا وتن پيا. جو ڪجهه مون کي ملي ٿو تو تو رسول الله جي صدقي. حاجي غلام نبي چيو ته خط مون وٽ پيو آ، مون کي پني عاقل وارن، هاليجي وارن مولوين وهابين خط لکيو، چيائون اڙي نبي توکي ڇا ڏيندو؟ اهو نبي جنهن کي طائف ۾ نعوذ بالله نعوذ بالله ڪتا ڊوڙائيندا ها. جڏهن تبليغ ڪرڻ پئي ويو ته اتي هن کي ڪتن ڊوڙايو. پاڻ کي ڪتن کان نه بچائي سگهيو ته توکي ڇا ڪري سگهندو؟ او منهنجا ادا ايمان سان ٻڌاء جا مؤمن ائين چئي سگهي ٿو؟ ڏاڍي ڳالهه آ امتي ائين چئي سگهي ٿو؟ جيڪو رسول الله تي ڪلمو ڀري لا اله الا الله محمد رسول الله اهو ائين چئي سگهي ٿو بابا؟ قطعي نه. پر هنن جو نبي ڪريم جي ذات بابرڪات ۾ ڪو اميد ۽ آسرو ڪونهي ڪو. نبي ڪريم جي ذات بابرڪات جا گستاخن هنن جي پراڻي رسم آ، هنن جي مولوي ائين به لکيو آ، بلغة الحيران هنن جو مشهور تفسير آ، منهنجا دوست مان توهان کي ڏيکاريان، انهي ۾ هنن جي مولوي ائين به لکيو آ ته مان خواب ڏٺو رسول الله پل صراط تان رات جو لنگهن پيا، منهنجي خواب جي حالت ۾ سمجهان پيو قيامت ٿي وئي آ، جهنم جي مٿان پل صراط رکيل آ ۽ ان پل صراط تان رسول الله لنگهي پيو. مولوي ٿو چئي نعوذ بالله نعوذ بالله نقل ڪفر ڪفر نه باشد. وهابي ديوبندي وهابي ٿو لکي ته نبي پاڪ جڏهن وچ تي آيا مون ڏٺو ته نبي پاڪ جو پير ترڪيو حضور پاڪ دوزخ ۾ پيو ڪري. پوء مون اهو مولوي ٿو چئي مون رسول الله کي هٿن کان وٺي ڪري بچائي ورتو. چئي ٿو تعبير ٻڌايانو تعبير؟ چئي ها، چئي ان جو تعبير اهو آ جو مان رسول الله جي حديثن جو ترجمو ٿو ڪيان، سنتن جو ترجمو ٿو ڪيان، حضور جي دين جي خدمت ٿو ڪيان، رسول الله جي دين کي بچايان ٿو، تنهنجي ڪري منهنجي اهو تعبير سچو آ، خواب سچو آ. او منهنجا دوست عزيز! الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آهي، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَڪَانَ عَلَىٰ رَبِّڪَ حَتْمًا مَّقْضِيًّا. پل صراط جي مٿان مان الله تعاليٰ جي ذات بابرڪات فيصلو ڪيو آهي ته توهان سڀني کي لنگهڻو پوندو. سڀ توهان پل صراط تان لنگهندؤ، ڪير به هجي، پر پل صراط توهان کي عبور ڪرڻي آ. بخاري شريف جي حديث پاڪ آ، مديني جو تاجدار، اڙين جو آڌار، يتيمن جو يار، حضرت محمد مختار صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات فرمائن ٿا پيا ته جنهن وقت ۾ سڄو جهان پل صراط تان ٽپندو، مان محمد ڪريم پل صراط جي ڀر ۾ بيٺو هوندس، منهنجا جڏهن امتي گذرندا، ته مان ان وقت ۾ دعا گهرندس، رب سلم، رب سلم، رب سلم، او منهنجا مولا، هي منهنجي محبت وارو امتي پل صراط تان لنگهي ٿو، مان تنهنجي دربار ۾ عرض ٿو ڪيان، ان کي سلامتي سان پار اڪارجان. حبيب جي ذات فرمائن ٿا، جنهن جي واسيني جي اندر رائيء جي داڻي جيتري به محبت هوندي، ان کي منهنجي دعا اثر ڪندي ۽ پل صراط تان ائين گذر ڪري ويندو جيئن وڄ چمڪندي آ. يا غوث اعظم دستگير. ابا محبوب ڪريم جي ذات جهان کي قيامت جي ڏينهن پل صراط تان اڪاريندو نه سائين. ڏاڍي ڳالهه آ. محبوب اڪاريندو نه سائين. ڀٽائي صاحب فرمائن ٿا وڏا وڻ وڻڪار جا. جت سوڙها گهٽ سبيل، متان مون کي ڇڏين، تون آري ڄام اصيل، هڻ ولهيء جا وسيل، اچي رسج رهبر راهه ۾. وڏا وڻ وڻڪار جا، جت نانگ سجهن نيلا، اتي عبداللطيف چوي، ڪيا هيڪلڙن حيلا، جتي ڪڙمن قبيلا، اتي رسج رهبر راهه ۾. اڙي امت کي ته رسول الله ۾ آسرو آ ۽ انشاء الله جن کي آسرو آ اسان جا ٻيڙا پار ٿيندا ۽ جيڪي چون ٿا اسان رسول الله کي اسان بچايوسي نعوذ بالله من ذلڪ اهي پاڻ گڏهه وانگر گتا پيا هوندا خدا جي حبيب ڪريم جي ذات انهن جي سفارش ڪونه فرمائيندو، سفارش مصطفيٰ انهن جي فرمائيندو جيڪي محبوب جي شفاعت ۾ اميد رکيو ويٺا آهن. گستاخ جماعت آ، بي ادب جماعت آ، بي ادبن جو ٽولو آ. اوهان کي مولانا صاحب ٻڌايو نه ته رڳي ڪاوڙ اٿن قاديانين تي. پر آهن قاديانين جي پيڙهه رکڻ وارا وري پاڻ، بڻياد رکڻ وارا پاڻ، قاديانيت جي رستي کولڻ وارا پاڻ، پوء رڳو ماڻهن کي اهو ڏيکاريندا آهن ته جيئن دنيا چوي ته اسان به قاديانين جا دشمن آهيون. او منهنجا پيارا دوست عزيز! اڙي قاديانيء جو اهو دشمن ٿيندو جنهن جي دل ۾ رسول الله جي عظمت هوندي. عظمت ناهي، اهو قادياني جو ڇا مقابلو ڪندو؟ توکي خبر آ ته اسان جي اهل سنت و جماعت جي پير حضرت پير مهر علي شاهه صاحب گولڙوي سڀئي جو رحمت الله عليه گولڙي شريف واري قاديانيت جي پاڙ پٽي ڇڏي. قاديانيت جي اهو جيڪو مرزو هو نه مرزو ان غلام محمد مرزي کي لوهاري گيٽ ڪراچيء جو، موچي گيٽ ڪراچيء جو اڄ به گواهه هئا. پير مهر علي شاهه صاحب گولڙوي سان مقابلو ٿيو، مناظرو ٿيو، ان مناظري ۾ الله جي ولي هن کي شڪست ڏني، مباهلي جي دعا ڪيائون، الله جي وليء فرمايو ته مهيني جي اندر ختم ٿي ويندين. لاهور کان ڀڳو، امرتسر پهتو ئي ڪونه، ريل ۾ دست ٿي پيس، ڪاڪوس بيهيس ڪونه پيو، منهنجا ادا ڪاڪوس ۾ داخل ٿيو، دست وان پيا، عزرائيل مٿان اچي ويو، عزرائيل کي چيائين مهرباني ڪري اڳٺ ٻڌڻ ڏي، چي ڪونه ٻڌڻ ڏيندوسانء، چي ٻاهر نڪرڻ ڏي، چي ڪونه نڪرڻ ڏيندوسانء، انهي جڳهه تي ساهه ڪڍندوسانء جي دنيا کي خبر پئي ته العزت لله وللرسول، عزت الله جي هوندي آ، الله جي رسول جي هوندي آ، ۽ جيڪو پاڻ کي ڪوڙو نبي سڏائيندو آ اهو مرندو ئي ڪاڪوس ۾ آ. ۽ دنيا ڏٺو ته مرزو مئو ڪاڪوس ۾. ابا ڪٿي مئو؟ ڪاڪوس ۾. ڏاڏي ابا ڪٿي مئو؟ ڪاڪوس ۾. هتي ٻڌم ته گولاڙچي ۾ ڪا ختم نبوت ڪانفرنس ڪئي هيائون. ان ۾ رڳيون ڏنون گاريون. هنن جا وڏا وڏا شيخ الحديث ڇا چون؟ فتويٰ ٿو ڏيانو، ان جي مائي جٿي هٿ اچيو وٺوس. او گولاڙچي جا مسلمانو ڳالهه سچي آ يا ڪوڙي آ؟ ڳالهايو ڀاء. توهان شايد ٻهراڙي جا آهو توهان ڪانه ٻڌي آ. شهر جا ماڻهو چون ٿا اسان پاڻ ٻڌو. منهنجا پيارا دوست وري سڄي رات ان کي گاريون ڏنائون. صبح جو وري شاهي بازار ۾ ڪلهو ڪلهي سان گڏ ويٺا چانهه پيئن. سبحان الله. اهي ساڳا هتئون جا جيڪي مرزائي ها ۽ اهي وهابي وري ساڳو گڏ ويٺا ها. منهنجا دوست عزيز غيرت ان کي نه چئبو آ. غيرت ان جو نالو آ ڀلي سڳو ڀاء هجي، سڳو پيء هجي، عزيز هجي، قريب هجي، محبوب ڪريم جي ذات جو بي ادب آ هن سان ساري زندگي قطع تعلقات ڪري ڇڏ. هي رڳو ماڻهن کي ڏيکار هاٿي وارا ڏند ڏسڻ جا هڪڙا هوندا آهن، کائڻ جا ٻيا هوندا آهن. هن ٽولي جي پٺيان نه لڳجو، الله کان سوال ۽ دعا آهي شل خدا تعاليٰ توهان اسان کي بچائيندو. بهرحال هنن جي دل ۾ عظمت مصطفيٰ ڪانهي ڪا. مان عرض پئي ڪيو ته محبوب پاڪ مڪي ۾ نبوت جو اعلان ڪيو. چئو ڇا نبوت جو؟ اعلان ڪيو. اعلان فرمايو. الله پاڪ جل جلاله ومن والو فرمايو، يا ايها الرسول بلغ ما انزل اليڪ. اي منهنجا پيارا رسول ڪريم صلي الله عليه وسلم! مان رب ڪريم جي ذات بابرڪات جو ڪجهه تو ڏي نازل ڪيو آهي سو ماڻهن کي پڄاء. هاڻي پڄائڻو پئجي ويو. محبوب جي ذات بابرڪات مڪي ۾ تبليغ فرمائي، الله جو پيغام پهچائين، يار جو پيغام پهچائين، رب ڪريم جي وحدانيت جو اعلان ڪيائين، ڪافرن کي چيائين قولوا لا اله الا الله محمد رسول الله تفلحوا. حبيب پاڪ جي ذات صفا جي مٿان چڙهي، مروي جي مٿان چڙهي، ابو قبيس جبل جي مٿان چڙهي تبليغ فرمائي، حبيب ڪريم جي ذات بابرڪات جي دين ۾ اهي داخل ٿيا جنهن جي بخت ۾ اهو ايمان ۽ دين لکيل هو، سڀ کان اول صديق اڪبر جي ذات بابرڪات کي محبوب ڪريم جي غلاميء جو شرف نصيب ٿيو. صديق ايمان آندو، درجي بدرجي ٻيا مؤمن ٿيندا ويا. ايمان آڻيندا ويا. محبوب ڪريم جي ذات بابرڪات کي الله جو حڪم آ ته گهر گهر پيغام پهچاء. مڪي وارن خاطر خواهه محبوب کي جواب ڪونه ڏنو. چند ماڻهو ڪي مسلمان ٿيا، پر جي چپ ڪن ها ته ٺهيو مصطفيٰ جي مٿان پٿرن جا مينهن وسايون. نبي ڪريم جي ذات بابرڪات مڪي وارن کان مايوس ٿي ڪري طائف ويا. پاڻ اهو دل ۾ سوچيو طائف وارا من منهنجو پيغام ٻڌن. الله جي حبيب طائف وارن کي تبليغ فرمائي الله تعاليٰ جي وحدانيت جو اعلان فرمايو ۽ دعوت ڏني. انهن به ساڳئي طريقي سان حبيب ڪريم جي ذات بابرڪات کي تنگ ڪيو. پر طائف وارن ته حبيب پاڪ کي نعوذ بالله من ذالڪ ايترا پٿر وسايا جو حبيب ڪريم جي جسم پاڪ مان خون وڙهو جيڪو پنهنجي پيزار مبارڪ ۾ ڄمي ويو. حبيب پاڪ جي ذات اتان واپس هڪڙي جبل جي ڀر ۾ پهاڙ جي ڀر ۾ هڪڙو وڻ هو. اصحابي سڳوري سان ويهي پنهنجي جتي مبارڪ کي لاهن پيا ته رت ڄمي ويو لهي نه پئي جتي. صحابي سڳورو جيڪو گڏ آ ان محبوب ڪريم جي ذات کي روئي عرض ڪيو يا رسول الله! نوح عليه السلام دعا گهري هئي، رب لا تذر علي الارض من الڪافرين ديارا اي منهنجا الله ڪافرن جو گهر زمين تي رهائي نه، سڀني کي ختم ڪر، انک ان تذرهم ولا يلدوا الا فاجرا ڪفارا اهي پاڻ ته بدمعاش هن پر انهن جي نسل اصل مان جيڪي پيدا ٿيندا اهي به ڪافر ٿيندا تنهنجي ڪري سڀني کي برباد ڪر. صحابي ٿو چئي يا رسول الله حضرت نوح جي الله دعا قبول فرمائي قوم تي عذاب آيو، طوفان آيو، سڀ ختم ٿي ويا، تون نه منهنجا الله جو حبيب نبي آن، تون به ان کي بد دعا ڪر ته طائف وارا ختم ٿي وڃن. حضور ڪريم فرمايو، اي منهنجا پيارا صحابي! هڪڙو شرط آهي، جي اهو قبول ڪرين ته مان دعا گهران. چيائين، ڪهڙو سائين؟ چيائين، دعا مان ٿو گهران، آمين تون چئجانء. دعا مان ٿو گهران ۽ آمين تون چئجان. صحابي کي ته ڪاوڙ هئي نه سائين. چي قبلا هائو تون رڳو هٿ کڻي دعا گهر آمين ٿو مان ڪيان. صحابي سڳوري جي دل ۾ خيال آيو آ ته جيئن نوح عليه السلام بد دعا ڪئي هئي الله جو حبيب به بد دعا ڪندو. حبيب هٿ کنيا اصحابي به هٿ ڪيا محبوب جي زبان تي جاري آ اي منهنجا الله! مان توکي عرض ٿو ڪيان اللهم اهد قومي فانهم لا يعلمون اي منهنجا الله هن منهنجي قوم کي هدايت فرماء هي ويچارا سڃاڻن ڪونه ٿا هن کي خبر ڪانهي ڪا هن کي علم ڪونهي ڪو اگر هن کي علم هجي ها ته مان محمد کي ضرور سڃاڻن ها هي ويچارا معذور هن مجبور هن. مان دعا ٿو گهران تن کي هدايت فرماء. اصحابي سڳورن قصد ۾ هٿ کنيا ها ته رسول الله دعا گهرندو ته برباد ٿين ۽ مان آمين چوندس پر بلا بجاء بد دعا جي جنهن مهل حبيب پاڪن دعا ڪئي رحمت واري نبي پٽيو ڪونه ته صحابي هٿ کڻي هيٺ ڪيا. هٿ هيٺ ڪري چيائين، واه واه سائين، مان ٿو چوان بد دعا ڪيون ۽ اوهان وري هن کي نيڪ دعا ٿا فرمايو. سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم ان پنهنجي غلام کي جواب ڏنو. هڪڙي اردو شاعر ان کي پنهنجي لفظن ۾ بيان فرمايو آهي. ڇا چيائون؟ يه سن ڪر رحمة للعالمين هس ڪي فرمايا. جنهن مهل صحابي چيو نه سائين بد دعا ڪيو هن، پٽيو هن. ته محبوب ڇا چيو؟ يه سن ڪر رحمت للعالمين هس ڪي فرمايا ڪه مين اس دهر ۾ قهر و غضب بن ڪر نهين آيا. او صحابي سڳورا! مان الله جو نبي آهيان، رحمت للعالمين آهيان، مان هن کي برباد ڪرڻ ڪونه آيو آهيان، بد دعائون ڏيڻ ڪونه آيو آهيان، مان رحمت للعالمين ٿي آيو آهيان. اهو نوح هو جنهن چيو هو ولا يلدوا الا فاجرا ڪفارا هنن جي پٺيء مان به ڪافر پيدا ٿيندا، پر مان محمد جي نبوت واريون اکيون ڏسن ٿيون ته طائف وارن جي پٺيء مان قطب پيدا ٿيندا. طائف وارن جي پٺيء مان ابدال پيدا ٿيندا. طائف وارن جي پٺيء مان اسلام جا سپاهي پيدا ٿيندا، جيڪي امام محمد ڪريم جي دين کي رنگ لڳائيندا. اهو نوح نبي هو، جنهن بد دعا ڪئي هئي. مان رحمت وارو نبي آهيان، بد دعا ڪندس ئي ڪونه ڪو. اسان جو نبي رحمت وارو نبي جو اسان جو نبي رحمت وارو نبي ڏاڏي جو اسان جو نبي رحمت وارو نبي قرآن ٿو چئي وما ارسلناک الا رحمت للعالمين اي منهنجا پيارا نبي صلّي اللّٰه عليه وسلّم اسان توکي سڀ جهانن جي لاء رحمت بڻائي موڪليو آ. منهنجي حبيب کان سوا ٻيو ڪو رحمت للعالمين آهي؟ نه سائين. گولاڙچي والا هٿ مٿي کڻي ٻڌاء. ٻيو ڪونهي. نبي سائين کان سوا ٻيو ڪو رحمت للعالمين آهي؟ ڀلا ڪو ٿيندو؟ نه. مولوي رشيد احمد گنگوهي ڪتاب لکيو آهي فتاويٰ رشيديه، انهي ۾ هڪڙو سوال ڪيو اٿنس ته رحمت للعالمين نبي ڪريم جي خاصيت آ يا ڪو ٻيو به ٿي سگهي ٿو؟ ديوبندن جو مولوي رشيد احمد گنگو ٿو چوي، گنگو هي نه لکي گنگو چئوس، اهو گنگو مل ٿو چوي، رشيد احمد ٿو لکي پنهنجي فتاويٰ رشيديه ۾ ته رحمت للعالمين رسول الله جو خاصو ناهي، نبي ڪريم کان سوا ٻيا پير فقير ملا مولوي اسان جهڙا به رحمت للعالمين ٿي سگهن ٿا پيا، اها حضور جي خاصيت ڪانهي ڪا، نعوذ بالله، الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو آهي، وما ارسلناک، اهو ڪاف تخصيص جو آ، خصوصيت جو آ، الله تعاليٰ جي ذات بابرڪات حصر جي لفظ سان فرمايو آ، الا، مگر منهنجا حبيب اسان ٻئي ڪنهن کي ڪري رحمت ڪو نه موڪليو آ، مگر تو ئي محبوب کي رحمت بڻائي موڪليو آ، هڪڙو ئي محمد رحمت للعالمين آ، نه ڪو ٻيو آيو نه ڪو ايندو نه ڪو ڄائو نه ڪو ڄمندو. اسان جي نبي ڪريم جي ذات ئي رحمت للعالمين آهي، ٻيو ڪو به رحمت للعالمين ڪونهي، پر ديوبندي وهابي چون ٿا ته نبي ڪريم جي ذات بابرڪات کان سوا ٻيا به رحمت للعالمين ٿي سگهن ٿا، جيئن هنن چيو هو ته نبي پاڪ عليه السلام آخري نبي ته آهي پر جيڪڏهن ڪو ٻيو اچي ته به اچي سگهي ٿو ڪو ڏوهه ڪونهي ڪو، ان جي ڪري ته قادياني ميدان ۾ لهي پيا. او منهنجا پيارا دوست هنن جي دل ۾ عظمت مصطفيٰ آهي ئي ڪانه ڪا، دعا ڪيو خدا تعاليٰ شل توهان اسان جو اعتقاد ۽ ايمان سلامت رکي. صلات بلند آواز سان پڙهندا نظر ٿيل. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. منهنجي پياري حبيب صلي الله عليه وسلم مڪي کان مايوس ٿيا، طائف ويا، طائف وارن کان مايوس ٿيا، محبوب ڪريم جي ذات بابرڪات جي مٿان مايوسي مايوسي آ. محبوب جي ذات بابرڪات الله جي رحمت مان مايوس ڪونهي. الله جي رحمت مان مايوس ڪونهي، پر ظاهري ماڻهن جي ظاهري اسباب کان محبوب جي ذات بابرڪات جي دل تي بار ٿي پيو. هوڏانهن وري تازو تازو منهنجي حبيب ڪريم عليه الصلوة والسلام جي گهر واري به گذاري وئي آ، جنهن جو نالو آ حضرت خديجة الڪبريٰ. سڀ چئو رضي الله تعالٰي عنها، جيڪا منهنجي محبوب جي وفادار گهر واري آ. منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات تان گهر، ٻار، سر، مال قربان ڪري ڇڏي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ووجدک عائلا فاغنيٰ، اي منهنجا پيارا حبيب! مان اهو رب العالمين آهيان جو ظاهر ۾ تو حبيب ڪريم وٽ مال ڪونه هو، تنهنجا هٿ مبارڪ خالي ها، پر مان رب تنهنجي نڪاح ۾ اهڙي دولتمند عورت آندي، يعني خديجة الڪبريٰ تنهنجي نڪاح ۾ آئي، اها اهڙي ته پاڪ دامن عورت هئي، جنهن پنهنجو سڄو مال محبوب محمد جي تبليغ خاطر قربان ڪري ڇڏيو. رب ٿو فرمائي، ووجدک عائلا فاغنيٰ، اي منهنجا حبيب ظاهر ۾ تو وٽ مال ڪونه هو، پر پوء خديجة الڪبريٰ وارو مال اسان تو جي حوالي ڪيو جو خديجه سڀ قرباني ڏئي تو محبوب ڪريم جي ذات بابرڪات کي غني بڻائي ڇڏيوسين. اهڙو غني مصطفيٰ بنجي ويو جو حبيب ڪريم جي ذات بابرڪات کي ٻئي جي آڏو سوال ڪرڻ جي ضرورت ئي ڪانه هئي. هاڻي اها خديجة الڪبريٰ به گذاري وئي. محبوب پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کي صدمن مٿان صدما، مڪي وارا به نٿا مڃن، طائف وارا به نٿا مڃن، گهر واري به گذاري ٿي وڃي، پيغام محبوب پڄائي ٿو، خاطر خواهه ڪو نتيجو نٿو اچي، حبيب جي دل تي بار ٿي پيو. ڇا ٿي پيو ابا؟ ڏاڍي ڳالهه ڇا ٿي پيو؟ شاهد الحق قلوبا فلم ار قلبا اشوق من قلب محمد صلي الله عليه وسلم فاڪرمه بالمعراج الله تعالي جي ذات بابرڪات مشاهدو فرمايو حبيب جي قلب تي خدا جي نظر پئي رب ڏٺو ته منهنجي حبيب کي منهنجو عشق آ منهنجي محبت آ تبليغ به ڪري ٿو ان سان گڏوگڏ پنهنجي گهر واري جو به صدمو آ محبوب ڪريم جي ذات کي طائف وارن جو به صدمو آ، مڪي وارن جو به صدمو آ، صدمن مٿان صدما، الله جي عشق ۾ محبوب مست لڳو پيو آ، ووجدک ضالا. فهديٰ، اي منهنجا حبيب! مان رب توکي پنهنجي عشق ۾ مست ڏٺو، پنهنجي عشق ۾ توکي سرگردان ڏٺو، فهديٰ، پوء مان رب توکي پاڻ ڏي گهرائي ورتو. الله پاڪ جي قلبن جو مشاهدو ڪيو، دلين تي نظر ڪيائين ته محبوب جي دل جهڙي دل الله کي نظر ڪانه آئي. سڀني دلين کان وڌيڪ محبوب جي دل ۾ الله جو عشق هو. پوء الله چيو ته هوڏانهن محبوب کي طائف وارن ستايو، هوڏانهن مڪي وارن ستايو، هوڏانهن گهر واري جدا ٿي وئي، هيڏانهن مان الله سان عشق اٿس، هاڻي اهڙو انتظام ڪيان جو محبوب کي.